Jeez. Alright. Donc on est 5 personnes. Salam alaikum Kouchi. J'espère que tout va bien. On est 11. Ok, salam Driss. شوف كيف ما ديما ما احتاجش نعاود لكم لا ميم هيستوار. الله يحفظك دريس. خصني ندوش باسكو سينو هاد الشعر هذا لا يوريه ليك. جي في لا فوت اني ما نمشيش للحجام قبل الكونفينمون. دونك اللهم ندوشو واحد شويه باش نكونتروليو شويه هاد لا سيتوياسيون هادي. Alors, en fait, comme toujours, راكم عارفين envoyez vos questions انا غادي ندوي داك الهضره اللي كنت بغيت نقول بيان سور اليوم و en parallèle les certaines questions. Omar qui m'appelle Box. Merci cousin. Bon en fait, il a بانت لكم il جاتكم une question en tête soit dans le sujet ou le même à part انا غادي نقراها الا قدرت نجاوب عليها غادي نجاوب عليها دونك بلا ما نتعطلوا بزاف. اليوم بغيت ندوي على بزاف ديال لي كيسيون اللي وصلوني سورتو فات اللي وصلوا سورتو دورون اللايف الاخر ديال شنو هما لو تيب دونتربريز اللي نقدروا كيفاش نقدروا نديروا الفلوس وسط الكونفينمون. شنو هو تيب دونتربريز اللي نقدروا لونسيو دابا و جو مي سوي دي هذا هو الوقت باش ندويو على علاش لي سيتوياسيون بحال لا سيتوياسيون اللي حنا فيها دابا هو احسن وقت باش تلونسي البيزنس ديالك وندويو على حتى على كيفاش وشنو هما لي تيب دو بيزنس اللي تقدر تلونسي سوا في هاد لا بيريود سوا من مورا هاد لا بيريود هادي وشنو هما لي تيب دو بيزنس اللي ما خصكش تلونسي في هاد الوقيته هادي ونقولوا علاش حتى هو ومن بعد بيان سور اللي عنده اون كيسيون اللي باغي يبدا اللي مازال ما عارفش كيفاش يبدا نجاوبوا عليهم. اوكي الوغ فات لا بروميير ريزون جو بونس كو اللي عارفين نتوما بلوز او موان كاملين هو انه انا نمشي عندي تقريبا 7 لي ريزون. دونك الاولى هو اننا كاملين دابا ربحنا شويه ديال الوقت في النهار ديالنا. ربحنا شويه ديال الوقت اللي كنا تنمشيو نتقداو فيه كل نهار. ربحنا شويه ديال الوقت اللي كنا تنمشيو نخرجوا فيه للقهوه. ربحنا بزاف ديال الوقت اللي كنا نضيعوه في الترونسبور. دونك هذا الوقت هذا كامل ربحناه ولا عندنا حنايا ياك. دونك ولينا نقدروا نخدموه لريوسنا حنايا. دونك ميم الناس اللي كانوا خدامين وسان دي زونتربريز اكسيتيرا واللي مازال خدامين حتى دابا وسط الكونفينمون راه رابحين هذا الوقت هذا كاملين. الناس اللي تيقراو ميم شوز داكشي كنتي تمشي لونيفرسيتي رجع ترونسبور سي با كوا لو طون بيرجو تدوي مع الصحابه نو ريان فوتر. دونك هذا هو الوقيته باش تشد هذا الوقت هذا كامل تكاناليزيه باش واحد تكاناليزي الانرجي ديالك وتاكسبلواتيه باش واحد تعلم داكشي كاع اللي كنتي محتاج باش تلونسي بروجي ديالك. فات بزاف ديال الناس باغيين يلونسيو دي بروجي في دي اندستري تيجيهم من اوبورتونيتي تجيهم من ايدي بلوتو في الاندستري تيقول انا نتلونسي في هاد الاندستري هادي مي ما تعرفوش كيفاش. دونك هذا هو الوقت تمشي تشد هذيك الاندستري كامله دوكيمونتي فيها مزيان وتعرف كومون فونكسيون واش هذيك ليدي ديالك اللي سور ابليكابل اكسيتيرا و بون. بزاف ديال الناس باغيين يلونسيو دي زيدي دو بروجي وتيقولوا ولكن انا ما تنعرفش ندير هادشي ولا ما عرفتش كيفاش نصاوب سيت ويب ولا ما عرفتش كيفاش ندير لا بارتي ماركتينغ لاكيزيسيون كليون صعيبه عليا. هذا هو الوقت عندك شهرين مينيموم باش تبدا بعدا او موان tu établis les bases de connaissances qui vont te permettre de lancer ton projet soit d'abord soit من بعد. اوكي الناس اللي اصلا عندهم الوقت تاجر الناس اللي عندهم الوقت اللي عندهم هاد لي كونيسونس هادو واللي ما كانش عندهم الوقت اسمع ليا هذا ماشي كورونا الدوش هذا وضربني برد. فات بزاف الناس عندهم لي كونيسونس عندهم كلشي ما كانش عندهم الوقت باش يلونسيو هادي لوبورتونيتي ها هو الوقت قدامك بشويه لونسي البروجي ديالك وخدم عليه. دونك هذا علاش انا بور مو هاد الوقيته هادي ما كاينش احسن منها باش لونسي ان نوفو بروجي ديالك ياك. الحاجه الثانيه هو دابا بزاف ديال لي زونتربريز سورتو لي زونتربريز الكبار sont en période de crise. Et c'est-à-dire que الناس اللي بوتونسيالمون كانوا غادي يقدروا يكونكورونسيوك دابا ما تيدوزوش ما غاديش بلا فيتاس اللي تقدر تمشي بها انت en tant que start-up. Surtout que ils sont limités par la structure managériale ديالهم mais هادشي سي toujours et يزيد عليه في هاد الوقيته هادي structure managériale كبيره et ils sont en train de gérer d'autres problèmes que leurs concurrents. C'est-à-dire que اليوم ما مسالينش ليك نتايا تجي كونكورون جديد في المارشي يبداو يضربوا معاك. الناس راهم ضاربين على اليوم على
là, tout ce qui est vraiment béaba de la gestion du business, c'est-à-dire tout ce qui est trésorerie, tout ce qui est RH, etc. Donc هاد الناس هادو فيو منهم واحدين في هاد المشاكل هادو ما تيخموش في الفيوتشر، ما تيخموش انهم يزيدوا بلا سوليسيون ديالهم القدام، ما تيخموش انهم يديفلوبيو راسهم في المارشي. اي اوجوردي سي فريمون لوبورتونيتي انك تاخذ هاد الوقيته هادي ماشي غير دابا، من دابا حتى من هنا 9 شهور، باسكو كاملين غادي يكونوا مازالين واحلين، وانك تكونسونطرا انك تمشي au lieu de faire ce qu'ils font, d'essayer de les dépasser, parce que de toute façon ils n'ont pas la vitesse pour. وغادي يكون الدماغ ديالهم في هاد 9 شهور حتى العام الجايه مشغول في حوايج وحدين اخرين، مشغول في انهم يرجعوا غير لا سيتوياسيون اللي كانوا فيها. سوف كو انت لا سيتوياسيون اللي كنتي فيها هي زيرو، غادي تبدا من زيرو وما مسوقش، دونك انت غادي انت سابقهم، حيت هما غادي يحاولوا يرجعوا للزيرو اللي انت ديجا فيه، وانت غادي tu vas devoir les dépasser. ياك cela va pas dire que ça va être facile, mais cela va dire que les grands groupes واحلين بزاف، غادي يكون عندهم المشاكل كبار. سي توجور لو كا دون دي ريسيسيون، سي توجور الكبار اللي تيهبطوا لا ماشي بزاف، حيت هما مخدمين بزاف الناس، هما اللي عندهم بلو غون ريسك. اوكي، ما الصغار تيغبروا دغيا ولا تيكبروا دغيا. دونك سي لا او فريمون الناس اللي مزيانين تيطلعوا دغيا، والناس اللي يعني تقتلهم لا لوا دو سيليكسيون ناتوريل للبيزنس. اوكي، دونك هذا هي لا ريزون رقم جوج، وانه تي كونكورون دابا ما مسالينش ليك انت، ما مسالينش يخدموا على لي سوليسيون ديالهم. دونك سي لا لو طون باش انت نجيو ديباسيو. ياك ريزون رقم 3 علاش هذا الوقت هذا هو احسن وقت باش تلونسي لا ستارت اب ديالك. جو بارل دو ستارت اب ايسي، هو انه ملي تيجيو المشاكل بحال هكا كبار، ولا ملي تيجيو اون ريسيسيون، سي هنا فين تيبداو يبانوا المشاكل بزاف. ملي كيجي المشاكل بزاف يجي بوتونسيال دو تروفي دي سوليوشن اي دو مونيتيزي سي سوليوشن. او فات دابا اللي بزاف دابا المشاكل اللي كانوا ما بين نقول 2012 حتى ل 2000، ميم با 2012، نقول 2014 2015 حتى ل 2020 حتى البدايه ديال 2020، سي كو اون طونك ستارت ابور ما كان عندك ما دير. اللي باغي تجي بها نتايا غتلقى كاين مليون سوليوشن اللي قلبتي عليه اون لين، هادشي كاين، هادشي كاين. دونك تا توجور اون فاس بوكو دو كونكورون qui commencent à se concurrencer sur des problèmes de deuxième, troisième degré, c'est-à-dire c'est pas des problèmes les مهمين بزاف اللي الناس قادرين يخلصوا عليهم فلوس. دونك تكون ليكوسيستيم مزير بزاف، وما عندكش فين تصاوب اون ستارت اب اللي فريمون كي va exploser en termes de croissance. اليوم كورونا et la récession qui va suivre كورونا غادي يصاوبوا لنا بزاف ديال المشاكل au niveau de la santé, bien sûr, au niveau du gouvernement, au niveau de la gestion business, c'est-à-dire tout ce qui est remote work, tout ce qui est gestion de projet, tout ce qui est gestion de crise, etc. Ça crée des opportunités de business. Et qui dit opportunité de business qui dit problème plutôt, ça crée des problèmes. Et qui dit problème dit opportunité de business. Et vrai, pour vous donner la preuve, les deux dernières vagues des startups les billion dollar companies, surtout aux US, dans des crises ou la suite à des crises. C'est-à-dire, la 2000s boom, jamais mort la crise de 95, جات juste après dot-com boom حتى هي دابا la crise de 95 la récession de 95 سو بيل كلينتون في امريكان دفعت بزاف ديال لي انفستيسور شدوا الفلوس ديالهم اللي كانوا تيانفيستيهم في لي مارشي فينانسي ولاو يانفيستيهم في لي ستارت اب. اي سي سكي في اكسبلوزي انترنت في امريكان من مورا هاد لا بول هادي الا اكسبلوزي اون 2001. دونك وصلت 2001 حتى هاد لي ستارت اب هادو ديال الانترنت حتى هما بداو تيهبطوا. وشنو ولا عندنا ديك الساعات ولا عندنا نوفيل جينيراسيون ديال لي ستارت اب اللي اوليو غير اللي جاي صوب لي سيت ويب يدير لي دوت كوم تيجمع الملايين ديال الدولارات، ولا دي ستارت اب اللي فريمون كي ساتاك المشاكل ديال بصح ديال عباد الله. سي سكي دوني ادوار، سي سكي دوني يوتيوب اوسي. دونك الناس ولاو تخدموا على لي تكنولوجي شويه افونسي. من موراها جات لا كريز ديال 2008 وسي لا وتصاوبوا كاع لي ستارت اب تعرفوهم نتوما بزاف، ولا فريمون لو موديل ديال ستارت اب بلوز او موان ايتابلي. وهنا سي مورا لا كريز 2008 ولا دون الكادر لا كريز 2008 فين تلونسات دروب بوكس، فين تلونسات اير بي ان بي، فين تلونساو بزاف ديال لي ستارت اب اللي فريمون دابا كي فال دي مليون كي فين تلونسات اوبر اوسي تلونساو دي مليون دولار. Et c'est dans le cadre de ces startups, de ces crises-là, فين تلاصوا هاد لي ستارت اب. دونك نهار تيجيو لي كريز تيطراو جوج ديال الحوايج، تيكثروا المشاكل باننا نحلوهم ياك،
تيبداو يبانوا لنا بزاف المشاكل نحلوهم وتيجي لو شوك السيستم وتيورينا فين كاينين فريمون الحفاري في السيستم اللي ما كانوش باينين لنا وديك الساعه سي لوبورتونيتي بور لي ستارت اب انهم يتالينيو وانه ياتاكيو المشاكل هادو ياك. دونك هادي هي لا ترويزيام ريزون علاش جو بونس كهاد الوقيته هادي هي من احسن الوقيتات باش تلونسي البيزنس ديالك باسكو دابا باينين المشاكل ماشي غير ليك انت، راه بعض المرات يقدروا يكونوا تيبانوا ليك المشاكل غير انت مي لي كليون ما باينش ليهم لا نيسيسيتي ديال داك التخربيق تيجي تخربق عليهم لا جو كريي ان تروك اون بلوك تشين جو سي با كوا. نقول خويا سير عاود راسك هادشي كامل ديالك ما مصالح لنا اوجوردي ابخي لو شوك دو سيستيم تو سكي هذاك الشيء اللي كان تيقول لك هذوك اللي كانوا تيقول لك شنو تتخربق اليوم فهموا انه هذاك الشيء اللي كنت تقول ماشي تخربيق حيت حتى هما بان لهم المشكل. اي سي سا او فيت لافونتاج اجوردي سي كو انت تا با بوزون ديدوكي الكليون باسكو الكليون ايتي ايدوكي صرفقاتو كورونا فاق معاك. دونك اليوم خصك تمشي تقول له السلام عليكم راه عرفتي هذا المشكل هذا اللي بان لك اللي تحسي فيه اليوم ولا لا راه عندي ليه لا سوليوشن بسم الله اتي جو بون سا ياك. قبل ما ندوز للكاتريم ريزون عندي خلي درويشي كي مودي قول لنا شنو هو ستارت اب بعدا. مزيان تري بون كيسيون. فات هاد ستارت اب هذا كل واحد عنده الديفينيسيون ديالو مي لا ديفينيسيون اللي جوبونس بزاف الناس يقدروا يكونوا متفقين عليها اللي يكونوا متفقين عليها هو واحد ستارت اب سي اون انتربريز اللي يلاه باديه ستادير هذه يلاه باديه سي بروميير كريتير. دوزيام كريتير سي كو انها عندها ان بوتونسييل دو كروسونس qui est grand et qui est énorme ياك. دونك c'est-à-dire que ماشي يلاه باديه مي من هنا عامين تقدر تجينيري الملايين ديال الدولارات. هذه شنو هي ستارت اب ماشي الا حليت حانوت ويلاه بديت جو سوي با اون ستارت اب باسكو ما انا كحانوت ما نقدرش فريمون نولي تنجينيري ملايين الدولارات تنجينيري داكشي اللي تيجيب لي الحانوت ياك. و الثالث كريتير هو ديما ستارت اب تكون عندها واحد لا توش دينوفاسيون c'est-à-dire que ديما سوا تانوفي en termes technologiques c'est-à-dire تجيب لنا واحد التكنولوجيا جديده ياك سوا تانوفي en termes de business model c'est-à-dire كيفاش تمونيتيزي تيكون مختلف. نعطيكم الفرق ما بين هاد الجوج هادو. الواحد اللي تينوفي في لا تكنولوجي سي باغ اكزومبل بالانتير اللي تعرفوا ولا ناخذوا لكم باي بال اللي كيتعرفوا كاملين. باي بال الا انوفا في لا تكنولوجي علاش باسكو سمحت لعباد الله انهم يصيفطوا الفلوس. داك الناس اللي كانوا يصيفطوا الفلوس بويسترن يونيون نو سي با كوا ولا تقدروا يصيفطوا الفلوس غير بلي زادريس ايميل ديالهم. دونك لا سي اون انوفاسيون بيرمون تكنولوجيك ياك. ولا يوتيوب حتى هي فاش كانت ستارت اب سي اون انوفاسيون تكنولوجيك باسكو لا فاسيليتي انك تشد فيديو تحطها اون لين وانه تدخل وتلقى لي فيديو ديال عباد الله ياك. هذه سي لينوفاسيون تكنولوجيك. لينوفاسيون ان تيرم دو بيزنس موديل سي بحال اوبر راه ما دارت والو دانكرويابل فهمتي حتى تكنولوجيكمون سي با انكرويابل او ديبي ياك. مي شنو اللي دارت اوبر اللي واعر هو كيفاش دات واحد السيرفيس اللي كاين اللي هو الطاكسي وبدلات كيفاش تيخدم. ستاجي اوليو انت تخرج الزنقه وبدا تسنى وخص واحد يجي عندك اكسيتيرا وفي الاخر بدا تحاسب مع هذاك واش تثق فيه في الكونترول غاز داركم تتورك البوطون تيجي يهزك من داركم وتيديك بلا ما تدوي معاه بلا ما تقول له انا فين غادي بلا ما يهز معاك الناس بلا حتى شي حاجه ياك. دونك هذه هي لينوفاسيون تاع دو بيزنس موديل. هادو بلوز مو لي دو تيب دينوفاسيون اللي كاينين عند لي ستارت اب. دونك باش نعاود شنو هي ستارت اب هي واحد سي اون انتربريز يلاه باديه. Deuxièmement, c'est une entreprise qui a un potentiel de croissance qui est énorme, donc تقدر تكبر بزاف. وثلاثة هو عندها une touche d'innovation. اسمحوا لي تقطع هادشي bon. Alors, au fait, ندوز دابا نكمل. Donc, c'était juste pour répondre à une question ديال شنو هي une start-up. ندوز دابا نكمل لا كاتريام ريزون. au fait في الوقت ديال لي ريسيسيون احنا on est clairement dans une récession دابا تيطرا واحد الفينومين اللي هو زوين سي كو ميم لي غران جروب ميم لي زونتربريز كاملين تيهبطوا من لي فري ديالهم ياك باسكو اوني توس اون كريز عارفين انه ما كاينش الكليان. دونك كاع لي بريستاسيون دو سيرفيس تيهبطوا فيهم الثمن كاع لي برودوي اللي كانوا تيتباعوا تيهبط فيهم الثمن اكسيتيرا ياك. et si tu veux lancer un business اللي اصلا tu dépends بزاف في لي زاشا اكسيتيرا هذا هو الوقيته باسكو كلشي مهبط الثمن. انت لا باغي على لونطري ديالك تكون عطا تقدر تمشي تدوي مع هاد الناس هاد لي بريستاتير سيرفيس يعاونوك ا موندر بري. دونك مع عوض ما يديروك الثمن ديال قبل لا كريز تدير واحد الثمن اللي هو هابط. دونك دابا تقدر تمشي وتبدا البيزنس ديالك tout en minimisant le coût ديالك. c'est-à-dire que les coûts ديالك تيهبطوا في هاد لا بيريود هادي ياك. alors
cinquième raison, c'était la quatrième raison. Cinquième raison, اللي هي بالنسبة لي حتى هي مهمة بزاف, c'est que dans le cas de crise, بزاف ديال الناس تيخسروا الخدمة ديالهم, donc ما تيبقاش ماشي تيخسروا لي الجوب ديالهم. Et هذا هو الوقت باش تمشي تريكروتي, parce que aujourd'hui il y a une vraie pénurie ديال les talents في المغرب, c'est-à-dire ما كاين un vrai manque ديال الناس اللي نقدروا نريكروتي en tant que start-up. علاش؟ parce que كاع les grands groupes, que ça soit les banques, que ça soit les banques, les industriels, كلشي تيريكروتي هاد الناس وتيريكروتيهم بدي سالير كي سون هنا. ياك اليوم هاد الناس اللي باغيين يقلبوا على خدمه ما غاديش يلقاو خدمه بيان سور باسكو اون بيريود دو كريز. لي غون جروب واكلين العصا, لي غون جروب غادي يبغيو يتسناو تيشوفوا هاد لا كريز هذيك غادي, دونك ils peuvent pas se permettre d'investir au fait dans des trucs qui ne sont pas de nécessité business. donc اليوم ما غاديش يبداو يقول لك عرفتي شنو غنجي نجيب واحد 3 4 لي ريسورس باش نخدموا على بروجي اكس اللي ماشي مهم دابا ما غادي يكون مهم من هنا 10 سنين. dans le cas d'une crise هاد الناس اللي تيخدموا على داكشي اللي غادي يحاول اللي غادي يعاونوهم يخرجوا من لا كريز. c'est-à-dire ما تيبقاوش يريكروتيو بزاف, c'est-à-dire حتى لي سالير دونطري تيهبطوا. ديك الساعه انت اون طونك ستارت اب تيكون عندك لوبورتونيتي انك تبدا تريكروتي سوا هاد الناس هادو اللي غادي يبداو يقلبوا على خدمه يلاه خارجين من اليونيفرسيتي وما لاقيينش ما غاديش يلقاو خدمه عند لي غونغو, سوا هادوك اللي خسروا الخدمه ديالهم دون كادر دون كريز باسكو لونتربريز ديالهم ما بقاتش, ولا باسكو لونتربريز ديالهم كلات العصا وبدات تحيد في النومبر دو سالاري ديالهم. راه جبنا شي فخات الصباح il y a presque 600 000 Marocains اللي خسروا الخدمه ديالهم. Après bien sûr en grande partie de 600 000 هاد 600,000 واحد هادو c'est pas des ingénieurs, c'est pas la grande majorité مساكين, c'est les gens هذيك تاع المعاش واللي خدامين au jour, donc الناس اللي خدامين في القهوه, الناس اللي خدامين في لي شونتي اكسيتيرا, donc هما اللي خسروا الخدمه ديالهم. quoique la crise يلاه قالت بسم الله يلاه درنا كونفينمون هادو 2 سيمانات, donc الدقه ايكونوميك على لي غون جروب وعلى لي غون بي ام يلاه جايه. c'est-à-dire que من هنا واحد شهرين 3 شهور اللي كملنا في هاد الكونفينمون هذا مازال ما خرجناش, وليكونومي فريمون مونديال طاحت بزاف, et c'est ce que prédisent tous les économistes سمح لي. donc ديك الساعات on aura l'opportunité de recruter du monde avec des salaires qui sont beaucoup plus abordables que les salaires actuels, parce que اليوم راه salaire d'entrée ديال un ingénieur chez une banque ou là c'est du 11 000 jusqu'à 13 000. donc pour se permettre de payer un ingénieur 11 000 13 000 ça تطلع عليك غاليه, même les designers même donc si tu veux te lancer dans une start-up technologique هتاكل. ok donc هذه c'était la cinquième raison, هو الناس غادي يقلبوا على خدمه ما غاديش يلقاو خدمه, وهذه كاين الهمزه ديالك انت باش تمشي تخدم هاد الناس هادو ياك. alors la sixième raison اللي هي شويه اوبتيميست, قبل ما نوصل ل سيزيام ريزون كاين بزاف ديال لي كومونتير تيقول لي واشنا هما لي دومين اللي نقدروا انفيستيو فيهم وسط لا كريز, ولا شنو هو لي تيب دونتربريز ولا لي تيب دو بارتنير نقدروا نلونسيو. انا ندوز ليهم تو سويت. دونك اسمح لي انا جو ريغلي البروبليم تو سويت. جو بونس كو دابا هذاك الصداع غادي يكون نقص واحد شويه, بون جيسبيغ او موان ان هذاك الصداع يكون نقص واحد شويه. بون جو ديزي انا نسيتو كاع البيسي هذا. Donc je disais que c'était GPC. Alors je disais je disais que les crises, la sixième raison, les crises يتسالاو واللي زوين فاش يتسالاو les crises انه هاد الناس هادو كاع الناس هادو اللي فاش يتسالوا لي كريز لي انفستيسور اللي يلاه دابا ولاو يغاني شويه لوبتيميزم. شنو تيبداو يديروا يقلبوا على فين يحطوا الفلوس ديالهم. اي بيان سور ما غاديش يحطوهم في لي بيزنس اللي يلاه تيكبروا تيشدوهم اللي يلاه تيكبروا. ما غاديش يحطوهم في لي بيزنس اللي كبار واللي مازال واعرين مع لا كريز. تيحطوهم في دي بتي بيزنس اللي فيهم دو تري غون بوتونسييل. اي بيان سور لي مارشي فينانسيير تقدم من لا كريز وفات تيفوتوا لا كريز قبل من ليكونومي ريال. ستاجير لي انفستيسور غادي يوجدوا فلوسهم غادي يدوروا غادي يلقاو لي غون جروب مازالين واحدين مع لا كريز وغادي يبانوا لهم غير لي ستارت اب هما فين يقدروا انفيستيو. وهنا فين كاين لوبورتونيتي انك تمشي عند هاد الناس هادو اللي عندهم ان تري غون اوبتيميزم. باسكو من مورا لا كريز الناس ديما تيشيطوا في لوبتيميزم. في البدايه ديال لا كريز ديما الناس تيشيطوا في بيسيميزم ومورا لا كريز ديما تيشيطوا الناس في لوبتيميزم. دونك هذاك لوبورتونيتي باش تمشي وتاخذ دي انفستيسمون ريسكي ولا تاخذ دي انفستيسمون ا كابيتال ريسك ولا من عند الانجلز من عند هاد الناس هادو من عند دي انفستيتور انديفيدوال اوسي. ستاجير كنت تمشي عندهم اجي راه انا كاين ما كاين حتى حاجه اخرى اجي انفيستي فيها
Et c'est ce qui s'est passé aussi pendant la crise de 2008. Et aussi من مورا فاش يتلاو لي ريسيسيون هادو بديك الساعات تا الا بديتي دابا يلاه سورتو الا خدام على ان بروجي كيسيبلي هاد لي غران جروب يلاه غادي تجي تسالي لا كريز يلاه تكون انت واجد باش تقدر تبيع لهم لو برودوي ديالك وديك الساعات تا مارشي كي ريسيبتيف علاش باسكو سي ان مارشي اللي ضارب باش بور ديباسي لا ريسيسيون دونك كان ديما شي دافير ديالو هابط ولا واكل العصا ولا ما تيكبرش بزاف ودابا اللي فات لا ريسيسيون تيقلب بور اكسبلوزي سا كروسونس اسمح لي ضرب التليفون هذيك الساعات هاد الناس هادو غادي يجيو غادي يقلبوا على اي حاجه يقدر تعاونهم باش يكبروا لا كروسونس ديالهم ولا عندك انت لا سوليوشن اللي خدمتي عليها في هذاك الوقت لا ريسيسيون ا موان دو ريكو اللي هي واجده غادي يكونوا برونور باسكو كلشي عنده il y a un optimisme collectif qui se développe وكلشي تيولي يقلب على كيفاش يقدر يكبر شي وحده فير ديالو على فين انفيستي فلوسو اكسيتيرا دونك ديك الساعات تو سيبل دو بي تو بي تقدر تمشي تسيبلي لي زونتربريز اللي غادي يكونوا يلاه خارج من لا ريسيسيون ولا تسيبلي البي تو سي راه عندك لي زانفيستيسور اللي محتاجين غير فين يحطوا تيقلبوا فين يحطوا فلوسهم ولا غادي تكون انت اللي باين لهم باش يعطيوك الفلوس. اوكي جو كومونسي ا ريبوندر ا دي كومونتير جو ديباسي هذيك لا كيسيون ديال شنو هما لي دومين اللي نقدروا نتلاصاو فيهم حيت غادي ندوز لها من بعد نشوف غير لي زوتر كيسيون اللي كاينين و بيان سور سي نيزيتي با وفات الا بان لكم ما تكتبوا اسمحوا لي على بروبليم دو سون قبيلات كتبوا اوكي. Ok, donc il y a Emile qui me dit il y a autant d'incubateurs au Maroc, faut juste chercher sur Google ou كنصحك دخلي شي عندنا نديوي عنده لا ليست ديال لي زورغانيزم دو فينانسمون d'accompagnement des gens porteurs d'idées. Ok. Ok, question hors sujet, une petite idée sur la moyenne des salaires des ingénieurs en informatique le Maghreb, data engineering to be more specific. Une moyenne, j'ai pas les stats, mais je peux te dire que la moyenne dépasse de loin les 13-14 000 en moyenne. Est-ce que ces opportunités sont valables au Maroc? Oui, je pense qu'elles le sont. Et je pense que le Maroc, d'abord, vu qu'on commence à s'internationaliser comme pays, on commence à adopter les modes d'investissement, en fait, les habitudes d'investissement des investisseurs en dehors du pays, et même les habitudes technologiques des boîtes en dehors du pays, je pense que après cette crise-là, je pense que ce qui s'est passé en 2008 et en 2001 في ملي كان غادي يطرا لنا حنا في 2020 معطلين ب 20 عام مي الحمد لله غادي وصلنا. OK. Alors il y a une question que j'ai ratée ici qui me dit la crise a inspiré Airbnb comment? Elle a inspiré Airbnb, je pense pas. Alors, je n'ai pas dit qu'il a inspiré Airbnb, mais elle a aidé Airbnb doublement. واحد وفات الناس اللي كنتي تقدر الا قبل ما لا كريز اللي قدرتي تقول للناس اجي شدوا الديور ديالكم وعطيهم لواحد اللي ما تعرفوش حلوا ليه ودخلوه للدار ديالكم باش يمشي باش يسكن عندكم غادي يخلصكم فلوس قبل ما لا كريز كلشي غادي يقول لك لا باسكو كلشي عنده فلوس حتى واحد ما يحتاج فلوس قد هكاك دونك كلشي تيقول لك لا عاونك انا محتاج من مور لا كريز الناس ولاو تيقلبوا غير منين يجيبوا الفلوس دونك ملي وليتي تقول لهم راه تقدر الدار ديالك تشدات كلا لواحد ويجي يخلص لك الفلوس يخلص لك الفلوس كل نهار دوز عندك دونك الناس ولاو ريسيبتيف على ليدي اي حاجه تقدر تجيب لهم ليدي تقدر تجيب لهم اسمح لي الفلوس ولاو الناس تيقلبوا عليها دونك جاو قالوا واخا ماشي مشكل ناخذوا الريسك ندخلوا واحد الدار ما حدو تيجيب عندنا الفلوس ça d'une part. Deuxièmement, même sur la partie client, الناس شحال هادي الا قلتي لهم تمشي تسكن عند واحد في الدار يقول لك اخويا علاش ها لي زوتيل علاش ما نمشي ناخذ الريسك نمشي عند الناس راه مورا لا كريز كلشي كلا العصا دونك ديك الساعه تيقلبوا الناس على ارخص موين باش يمشيو يسكنوا في شي دار ارخص حاجه على ليبوك سيتي اير بي ام بي دونك حيت باسكو يا با دو فري دو جيستيون يا غيان واحد شاد غير واحد لو لي حاطو في شي بلاصه دونك الناس اللي مسافرين اكسيتيرا تيقلبوا على لا سوليوشن لا موان شير مشاو خدموا اير بي ام بي دونك ça a pas inspiré Airbnb mais ça a permis de convaincre les deux parties prenantes les clients en fait d'une part les utilisateurs d'une part et le host d'une autre part donc les autres d'une autre part انهم بجوجهم يكونوا ريسيبتيف على l'idée ça d'une part دوا كيفاش عاونت لا كريز Airbnb. Deuxièmement t'as aussi les investisseurs à l'époque qui étaient prêts au fait c'est vraiment Y Combinator اللي هو l'incubateur اللي بدات فيه Airbnb كان جمع بزاف ديال الفلوس علاش باسكو لي انفستيسور اللي كانوا تيحطوهم في المارشي فينانسي ولا تيقلبوا على فين يحطوهم بانوا لهم لي ستارت اب ولا تيشدوا تحطوا الملايين ديال الدولارات في لي ستارت اب et c'est comme ça que Airbnb قدرت دوز بعدا Y Combinator rapidement ou juste après Y Combinator في الديمو داي تجمع زباله ديال الفلوس qui lui a permis de développer les budgets marketing ديالها تريكروتي عباد الله etc. J'espère que c'est clair. Alors, en termes de questions, j'ai la question de Majda qui me dit est-ce que tu penses que le confinement se terminera le 20
La question elle m'a été posée le dernier live. Moi, je suis pas un expert de la chose. Moi, t'nعرف والو في هادشي دونك بحالكم تنتسنى حتى انا تالي la crise. Mais je suis pas aussi pessimiste je suis pas aussi optimiste que ça. Je pense que ça va durer beaucoup plus longtemps. L'opinion se base sur ce que je lis en ligne, sur ce que je lis en termes de prédictions sur d'autres pays. Ce qui se passe sur d'autres pays, il y a plusieurs pays où le confinement, la période de confinement طولوها, notamment France. Donc على الله تحل في الفان على الله تحل تغدا نرجعوا بحالنا للبيروات ديالنا ونخدموا. Mais je suis pas un très grand optimiste. Moi, je reste un peu pessimiste par rapport à ça. Alors, je vais payer des conseils pour des jeunes diplômés. Zahra, je pense que je vais dédier un live à ça. Donc, ça sert à rien que j'en parle aujourd'hui. Donc, je t'invite à nous rejoindre le live J'ai, parce que je pense que le live J'ai ou le live juste après, on est du Hassan Alaji. C'est Oussama qui me dit l'investissement en bourse durant et pendant la crise. Ça dépend en fait. Si tu veux faire du shorting, ça va pas t'aider. C'est-à-dire il a باغي تمشي تinvestir في البورصة وتجر فلوسك من هنا شهرين. Je pense pas que ça soit le truc le plus smart. Mais si tu veux acheter d'abord vu que le marché هابط dans des boîtes اللي انت متأكد منهم انه suite à cette crise غادي يكبروا ماشي غادي يموتوا, بسم الله. Donc ton risque plus ou moins tu vas te faire de l'argent sur la durée, bien sûr que حيت كلشي هابط. Donc je pense que acheter خلي عندك وتسنى حتى تصير la crise ou بيع. Donc faire le contraire de ce que fait le marché, c'est toujours une bonne stratégie en bourse. Après, c'est pas un conseil financier, moi je suis pas un expert de la bourse, mais c'est basé sur tout ce que disent les conseillers en bourse. Ok? C'était pas toi une fille si vous voulez aller les modes de financement par les crédits. Ah ok, merci. Export de produits marocains. J'ai pas compris ta question, c'est Mohamed. L'investissement en bourse durant cette crise, je viens d'y répondre. SVP, est-ce qu'une start-up doit nécessairement avoir un statut juridique dès le début, ou là tu peux opérer sans statut papier? Moi je pense que si la start-up au tout début est représentée par toi, je pense qu'il est très facile d'aller postuler pour un statut d'auto-entrepreneur parce que, in fine, si tu fais de l'argent, tu dois déclarer ton argent, donc opérer son statut juridique, je pense pas que ça soit la meilleure idée. Après, si tu ne vends pas, si t'es pas au stade de la vente, مازال ما عندك لما تبيع ولا ما عندك إلا ما عندك لما تبيع وما عندك لما تركروتي خويا دير ليه car t'es pas une start-up, c'est un projet. OK, ça devient une start-up quand ça a un statut juridique et tu as besoin d'avoir un statut juridique quand tu veux soit lever des fonds soit recruter, soit aller vendre. OK, donc à l'exception de ces trois cas, ما عندك ما دير statut juridique parce que de toute façon حتى الدولة تقول لك ما عندك ما دير به. الدوله ما رايحه معاك والو. لا تمشي ديكلاري لها واحد لونتربريز غتخلص على لي فري كرياسيون وفي 9 شهور الاولى ما تدخل حتى ريال, ما تدخلها لا التي في لا لياس لا حتى شي حاجه بلاش عطا صداع الراس من الدوله. دونك انت صداع الراس اللي كل فلوس طايحين لك خليك تقدر تصاوب حتى تلقى دي كليون بوتونسيال وصاوب ستاتيو جوريديك ديالك. Est-ce que la crise doit représenter une solution directe de la crise? En fait, je pense que Selma dit est-ce que la solution de Jannah doit être une solution directe à la crise? Je pense que je vais... Wow, il y a énormément de questions ici. Ok, je vais prendre une petite pause. Tu sais, نجاوب على les questions ديالكم محسن. Est-ce que la crise doit représenter une solution directe? Est-ce que la start-up doit ramener une solution directe à la crise? Je ne pense pas, parce que je pense que en fait je pense que العكس. Alors مزيان نوصل دابا la question ديال شنو هما الحوايج ولا les secteurs اللي نقدروا نلونسيو فيهم une start-up في هاد la période هادي ياك. واحد secteur اللي au fait je vais pas parler d'un secteur ولا plutôt d'un type de start-up. En fait, aujourd'hui, بزاف الناس غادي يبان لهم بزاف المشاكل qui n'existent que pendant la crise. C'est-à-dire que c'est des problèmes sanitaires, par exemple, etc., qui n'existent qu'aujourd'hui. C'est-à-dire que demain, واحد يبدا يقول لي هادشي شنو جاتني واحد ليدي بيزنس واعره بزاف اللي هي غادي نبدا نبيع لي زونتيسيبتيك ولا جيل الكوليك ou les désinfectants ou les masques sanitaires وغادي ندير بزاف ديال الفلوس. Sauf que pour lancer un business déjà, ça prend un peu de temps. Donc, pour créer ton truc,
مع الكونفينمون اكسيتيرا سا فاتر كومبليكي وما تجي تلونسي هاد ستوك تبدا تبيع الشهر الاول الشهر الثاني ديالك والشهر الثالث الشهر الرابع لا تسالى فيه الكونفينمون صافي حتى واحد ما بقى تيشري لونتيسيبتيك حتى واحد ما بقى تيشري لي ماسك سانيتير اكسيتيرا ديك تبقى واحد فواحد ستوك انت ما صالح ليك والو ساجير كو بعض المرات راه فو ديفيرونسي اونتر ان فري بروبليم c'est-à-dire un problème de base structurel qui a été exposé par la crise اللي غير لا كريز جات وعرت عليه c'est-à-dire المشكل ماشي الله بان ماشي صاوباتو لا كريز المشكل كان غير جات عرات عليه لا كريز et c'est ce type de problème هادو اللي خصنا نضربوهم واحد من هاد المشاكل باغ اكزومبل سي كو حتى اليوم les entreprises dépendaient بزاف ديال البريزونسيال pour pouvoir gérer leurs équipes alors que sur la durée et la tendance d'abord à dire vers du remote work donc tout ce qui vers du télétravail donc tout ce qui tourne autour du télétravail aujourd'hui constitue une vraie opportunité business durant la crise mais aussi après la crise parce qu'il y a la tendance ياك جوج tout ce qui constitue الاخر technologie d'éducation donc l'EdTech c'était une tendance à l'international كاملين تعطلنا في l'adoption ديالها je pense qu'aujourd'hui الناس فهموا que l'EdTech c'est plus un choix خصنا نديفلوبي une technologie d'éducation باش نقدروا نديفلوبي l'offre d'éducation ديالنا démocratiser l'éducation ديالنا et nous préparer éventuellement à des crises بحال هكا pour garantir pour garantir la continuité des cours mais aussi pour donner une alternative الناس اللي ما عندهمش accès les systèmes d'éducation classiques هاد الناس هادو دابا ولا كلشي ما قادرش يمشي ليكول مي ايماجيني الناس اللي ساكنين في ايميلشي اللي ساكنين جو بونس كو لا ليطا اكتشف انه كاين شي ناس كاين شي مشاكل بنخمو فيهم حتى توصلوا لنا حنا حتى لوسط الدار الوغ كان المشاكل هادو كانوش دوبي شحال هادي نو با بوفوار الي على ليكول ولا المشكل غير وصل الكونفينمون بور الناس ديال لي فيل وديال لي فيلاج اكسيتيرا مي راه المشكل الناس ديال لو رورال دوبي تري لونطون دونك جو بونس qu'aujourd'hui il y a une conscience par rapport à ça. Tout ce qui est télémédecine, c'est-à-dire tout ce qui est dans le domaine de la santé, mais appliquer la technologie à la santé ou le permettre de démocratiser l'accès à la santé ou tout ce qui est même hard tech, c'est-à-dire tout ce qui est analyse des virus, tout ce qui est intelligence artificielle appliquée à l'analyse de RNAs, DNAs, microbiology, whatever. هادشي كامل دابا ولاو les investisseurs تعرفوا انه الا كاين ان تري غون ريسك علينا حنايا كبنادم سي ريسك ديال يجي واحد الفيروس وقت البابانا كاملين ونزيدو فحالنا بحال كيما طرا في سبانيش فلو اللي دات 50 مليون ديال عباد الله كيما طرا في البوبونيك بليغ اللي دات النص ديال لوروب اكسيتيرا دونك ان فيت دابا الناس ولا عارفين انه هادشي ان الصحه سي فريمون اون تري غون بريوريتي دونك شدنا العياقه بوندون دي زاني باسكو نهار تيطرا ايبولا ولا تيطرا غير في لي بيي سو ديفلوبي ديال لافريك سوبساريين سا نتوش با نيسيسيرمون دونك ما تنبقاوش مسوقين مي دابا اللي ضربات كلشي لي ريش لي بوفغ لي ملي تيوليو الحكام ديال لي بيي حتى هما شاداهم صافي تعرفوا انه ان فري ريسك سور سا دونك الناس قادرين انفيستيو اي سون بري اشتي سا اوسي ياك عندك aussi tout ce qui est communication aussi parce que الناس aujourd'hui ils ont clairement reconnu que tout ce qui est communication tout ce qui est divertissement aussi راه كاين ليها مارشي باسكو كريز ou pas crise الناس خاصهم ديفيرتيسمون الناس راه وسط سوريا طيح الحرب وشنو سميتو جالسين تتفرجوا في نتفليكس باسكو نهار القضيه تتصعب في لا في ريال حنا خصنا نيشاباتوار دونك ديفيرتيسمون انتريسون دونك tout ce qui est investissement dans le divertissement حتى هو راه je pense que ça va tenir tout ce qui va aider les industries اللي واكلين على دابا واللي غادي يكبروا من بعد حتى هو je pense que c'est important donc tout ce qui est mobile banking fintech en général donc tout ce qui va aider le domaine le secteur ديال l'assurance aussi parce que دابا راه واكل على ça mais juste après غادي je pense sur la partie vie كما قلت البارح غادي ou البارح plutôt غادي تكون عندهم une très grande demande donc je pense qu'aujourd'hui créer des solutions pour le domaine de l'assurance, ça va aider les gens. Créer des solutions aussi pour le domaine bancaire, ça pourrait aider les gens. Créer des solutions qui vont aider le gouvernement à mieux gérer le peuple, à mieux gérer ces crises. Je pense qu'il y aura un marché pour ça juste après. Tout ce qui est divertissement aussi, le gaming, tout ce qui est développement de jeux vidéo, etc. Ça marche très très bien. En fait, je fais un post de The Economist, Roblox il y a un jeu اللي في هاد لا بيريود هادي داز لو طون دور passé en jeu par semaine الملاير ديال السوايع زعما سي جوست une croissance incroyable
Tout ce qui va aider aussi le secteur immobilier en termes d'acquisition client, etc. L'immobilier aussi, parce qu'on a foutu la crise de l'immobilier, Inch'Allah, juste après ça. Le secteur automobile, اللي واكلين لها ça. Les pétroliers, حتى هما واكلين لها ça. إذا شوف عطا الله المشاكل اللي شحال هادي كانوا مغطين غير بلا كروسونس اللي كانت بازي sur l'optimisme des marchés وصافي ياك. دابا سي لو طون دالي سور تو هاد لي بروبليم ستركتورال اللي كاينين عندها في ما درتيش يبانوا لي مشاكل انا اللي كانوا باينين لنا شحال هادي من الناس اللي ما كانوش مقتنعين بلا بريوريتي ديالهم. جو بونس هاد المشاكل هادو دازو دابا كاملين لا بريوريتي نيميرو 1 ولينا عارفين انه خصنا ندوزو نبروتيجيو راسنا sur la durée parce que le risque d'une crise ما بقاش في la mitigation d'une crise تدار غير sur le plan purement juridique ou purement fiscal ou غير en gérant les marchés financiers etc. دابا ماشي بحال la crise 2008 هادي c'est une crise qui est causée par une maladie donc خارجه du contrôle de tout le monde et هنا هو فين الناس ولا عارفين انه انا en tant qu'entreprise je dois protéger crise ou pas crise وخصني نعاون الناس هادو donc حنا نقدروا نعاونوا الناس هادو le faire tout en se faisant de l'argent en parallèle. هذا واحد. Deuxièmement, il y a aussi tout ce qui est en fait فاش تيجيو هاد لي كريز هادو تنجيو الناس يوليو يبان لهم غير المعقول والمعقول هنا سي تو سكي هي هارد تك c'est-à-dire que اليوم اون لي توس كونسيون كونت توني ديال شحال قرينا وشحال ما قريناش كاع اللي قاري بزاف اللي ما قاريش بزاف اللي عنده فلوس ما عندوش فلوس كاملين عارفين ان لا ريشيرش ميديكال خص يمشيو فيها الفلوس عارفين انه تو سكي نوفيل تكنولوجي خص يمشيو فيهم الفلوس باسكو نهار تسد كلشي درنا كاملين تنقلبوا على لي سوليسيون ديجيتال دونك تو سكي très nouvelles technologies qui vont aider les entreprises, les grandes entreprises, le gouvernement et même les gens à économiser dans la période après la crise. Donc tout ce qui est intelligence artificielle, tout ce qui est blockchain, tout ce qui est même technologie de recherche, que ça soit en termes de 3D printing parce que اليوم كاع داك الخصائص اللي في السبيطارات ديال لي ماسك etc. الناس ديال سي لي ميكر avec les imprimantes 3D هما اللي تيحاولوا يلقاو la solution. Tout ce qui va aider l'économie parallèle open source, je pense que les gens d'abord ils sont convaincus de sa nécessité. شوف بقيت نقول لكم شنو كاين comme opportunité كاين mais لا كريز ما فيهاش الضحك ما يمكنش تضحك وتفليا وتجي دير الفلوس وبدا تكذب عليا بالله. الناس وصلوا لا كريز يولي كلشي سيبتيك كلشي تيقلب غير على معقول. دونك الا جبتي لا سوليوشن اللي غتحل المشاكل ديال الله وانت جايب احسن سوليوشن كرو موا ما كاينش اللي يقول لك لا ما كاينش كيفاش تخسر que ça soit pendant la crise ou juste après la crise. OK. Quand j'ai lu un commentaire de Fedo qui me dit nice commie shirt comrade. En fait c'est if you know the story behind the shirt زعما c'est العكس ديال الكومونيزم هذا كاع. من نخلي حتى شي مره اخرى وندوي على لي هوبي ديالي من غير نجي ندوي على لي سوجي حامضين شويه في لي لايف. حمزه كيما جا عافاك هضر لينا شويه على الداتا ساينس والداتا اناليتكس وكيفاش نقدروا نتعلموهم اون لين وشنو هما احسن لي سيرتيفيكا في هذا الدومين واش كاين لي اوبورتونيتي بور سو دومين او ماروك. حمزه جو بونس كو بور لودينس جينيرال اللي تتفرج دابا سي با ان سوجي كي تري انتريسون. Ce que je vais essayer de faire je vais essayer au-delà des lives de commencer à organiser des webinaires الناس اللي كانوا حضروا ليبوك ديال القريه on va faire des trucs pareil ما نسميتش لابا مره الا جاني الخاطر ولا الا كان سوجي باغي بغيت ندوي عليه ولا ان سوجي تري تكنيك بغيت ندوي عليه je vais pas le faire dans le cadre d'un live parce que غادي نبقاو غير انا وياك حمزه تندوي في هذا اللايف هذا. دونك الا غير انا وياك حمزه ندوي في هذا اللايف je préfère le faire sur un zoom ramener les 20 personnes ou les 10 personnes ou les 2 3 personnes qui sont intéressées ou حتى 50 المهم ديك نشوفوا qui sont intéressés ندوي على داك السوجي comme ça j'ai mon PC devant moi on dit sur ça avec le niveau de technicité que ça nécessite. Aujourd'hui بلا من الناس هادو اصلا عيانين شويه بلا ما نمشيو لهم في دي سوجي حاملين اكثر من هادشي. fait Walid je sais pas je suis pas vraiment ما عرفت انا je suis pas la bonne personne pour زعما à qui poser cette question. Walid كيقول لك زعما comment rester positif à la situation هادي
malgré زعما la crise etc. Je pense que le meilleur truc à se dire c'est que ما حدك واكل شارب الحمد لله وعندك ساكن في شي دار الحمد لله ما حدك عندك اكسي الانترنت. جو بونس سي الكا فيك تتفرج فيه في اللايف راه مزيان ما حدك عندك une certaine connaissance راه مزيان t'as un certain niveau intellectuel راك مزيان t'as déjà dépassé 90%. Tout ce que tu dois faire, c'est que tu dois garder en tête que la crise est là, c'est la nature des marchés. Et je pense que ce qui serait intéressant, c'est de travailler, c'est de ne pas être optimiste ou là, mais plutôt d'être réaliste et de se dire aujourd'hui, j'ai l'opportunité باش نخدم شويه باسكو عندي شويه الوقت عندي شويه هذاك الشيء كاع لي ريزون اللي عطيناهم في الاولين دونك على قبل هاد لي ريزون هادو انا نقدر نلونسي البيزنس ديالي اي ديت رياليست ساتوندر ان لا كريز تسالا باش انت تكابيتاليزي على هذاك لو بوست اللي تطرم مورا لي كريز. Hamza qui me dit Mohamed a dit une question hors sujet. Je n'ai pas les domaines qui sont intéressants à l'économie de bed. En fait, je viens d'y répondre à Hamza. Sinon, si tu parles des domaines de recrutement, je vais les intégrer. Je vais les discuter dans le cadre de l'autre live, les deux qui sera destiné aux universitaires. Ok? Ou là où vous l'aurez aussi. Ok, est-ce que la start-up doit représenter une solution directe à la crise? En fait, moi, je viens d'y répondre seulement. Penses-tu que l'expansion qui va suivre cette version marocaine de la récession 2008 bénéficiera à l'économie marocaine? En fait, l'expansion, ça bénéficie à toutes les économies. Aujourd'hui, le Maroc va certainement être beaucoup plus touché par cette crise-là. S'il y a une crise à l'échelle mondiale, on serait beaucoup plus touché par rapport aux... En fait, pas par rapport aux autres, par rapport à 2008. C'est-à-dire que 2008, on était une économie qui était plus ou moins isolée, mais on était internationalisé, mais pas autant qu'aujourd'hui. 12 ans après, on est très internationalisé. On est un hub financier en Afrique. Donc, la crise va être أكثر من داكشي ضربنا في 2008. Ceci dit, حتى l'expansion اللي جات غادي تهزنا أكثر من داكشي اللي تهزنا juste après 2008. Ok, alors... ok. Oumema qui me dit, est-ce que tu vas enregistrer le live? Bien sûr. Start a Digital Agency, incubateur levée de fonds, que penses-tu? En fait, Digital Agency, pendant cette période-là, je sais pas. Parce qu'en fait, tout ce qui est nécessaire, voilà, vraiment d'Aerones. Donc, tout ce qui est site web, application mobile, etc., d'Aerones. Tout ce qui est projet fondamental aux entreprises pendant la crise, une nouvelle start-up pour le faire, avec de l'expérience. C'est des projets très importants, donc ils vont pas s'amuser à les dédier, en fait, à les déléguer à des petites boîtes. Tout ce qui est comme Zwaq, etc., les budgets, moi j'ai pas ça, je vais arrêter tout ça, c'est la crise, on chouffe Zwaq, donc lancer une agence digitale dans le cadre de cette crise, je suis pas un grand fan, sauf si tu veux lancer une boîte de développement spécialisée dans des technologies qui sont demandées aujourd'hui, ça c'est une autre chose. Mais juste lancer une agence digitale, pour lancer une agence digitale, une agence digitale lambda qui fait ce que fait tout le monde, je pense pas que ça soit le meilleur moment pour lancer. Tout ce qui est digital, je pense que ça va se développer plus. Je suis d'accord, Amine. Exemple, ouvrage sur la fintech. En fait, aujourd'hui, ma prédiction aujourd'hui, c'est que sur la partie vie, il y aura une expansion beaucoup plus intéressante dans le domaine dans le secteur d'assurance au Maroc, donc tout ce qui va faciliter la gestion de clients, la gestion de risques, la gestion de fraude. Sur ce volet-là, dans l'assurance, je pense que les gens sont preneurs. Tout ce qui est digitalisation, que ce soit d'identité aussi, digitalisation d'identité aujourd'hui, je pense que l'État, l'État qui aime l'organisme, mais les différents organismes au sein de l'État, étatiques, de très bons systèmes de gestion d'identité des gens et aussi de très bons mécanismes de gestion de crise, de très bons mécanismes de communication avec les bénéficiaires ديالهم بحال la Ramed par exemple اليوم اللي واحد ما عارفاش تقول الناس صيفطوا لي SMS الناس ما عارفينش كيفاش يقراو etc. alors que la Ramed si elle avait un système de gestion d'identité fiable basé sur la blockchain
interconnecté avec les banques etc. كان ديك الساعه تجي الناس راه عارفه الناس شنو شكون هما وعارفه شحال خاصهم وعارفه شحال خاص تصيفطهم الفلوس دو كليك غادي ديفلوب غادي ديبلوي الفلوس الناس كاملين. tout ce qui est fintech aussi, tout ce qui est paiement mobile, je pense qu'après ça va prendre parce que الناس اليوم pour recevoir de l'argent ils sont pas bancarisés خصو يمشي يتحرك etc. je pense que demain il a قلت لي غنصيفط الفلوس في une wallet mobile il sera preneur, donc il y a ça aussi qui va prendre juste après. tout ce qui est e-commerce aussi, je pense que ça va commencer à se développer parce que الناس عارفين دابا الناس surtout si هاد المشكل هذا dure un peu plus longtemps, donc الناس غادي يعرفوا انه راه نقدر نشري اونلاين ونوصل للدار. الا جيت نقول لك راه رجع واحد شويه للور في اللايف il y a beaucoup de trucs qu'on peut développer aujourd'hui. Et tout ce qui est hard tech, je pense que les gens sont en train de travailler dessus. Le hard tech, que ce soit en relation avec les domaines santé et biologie, ou même en général. Même الناس اللي خدامين على النوكليير, الناس اللي خدامين على الهاردوير, كاين الناس اللي خدامين على tout ce qui est hard et deep tech, alors ça va prendre. Ok. Nabila qui me dit واش من هنا لقدام تقدر تولي مليونير بين entreprise socialement responsable vu que الناس ولاو كيهتموا بالديفلوبمون durable. Bien sûr Nabila, moi je suis totalement d'accord et je pense que t'as même pas besoin de poser la question, je pense qu'il y a beaucoup de gens qui ont déjà prouvé ça. Donc je pense que oui, bien sûr que tu peux devenir millionnaire. Millionnaire, tu peux devenir millionnaire b'shawarma, juste pour te dire, tu peux devenir millionnaire باش ما بغيتي. Millionnaire, c'est pas vraiment la très grande barrière à dépasser. Donc dans tous les secteurs tu peux devenir millionnaire. Je dirais même que tu peux développer une entreprise qui vaut des centaines jusqu'à des centaines de millions ou là même des milliards de dollars dans le domaine du développement durable, parce que après cette crise là je pense qu'il y a une nouvelle prise de conscience commune et collective que المشاكل ديال اليوم المشاكل ديال اليوم ما كاينش المشكل الشينوا وقطع الحدود النيبال راه ما كاينش المشكل، ولا قطع الحدود لتايوان راه ما كاينش المشكل، ولا المشكل راه واحد طرى لي المشكل في الشينوا غادي يضربنا اليوم، واحد طرى لي المشكل في امريكا غادي يجينا اليوم، وواحد المشكل طرى في المغرب راه غادي يمشي الامباكت كيكا اون فرانس. دونك اليوم ولينا تعرفوا ان كاين شي مشاكل اللي تضربوا اليومانيتي كاملين اللي خصنا نوليو نوجدوا ليهم، نوتامون لا كريز كليماتيك. باسكو شوف هادشي اللي عايشين فيه دابا راه كامل غير الضحك، ولا الا كامل غير الضحك. اليوم لي زيكسبير فيت خصكم تعرفوا باش ندير لكم شويه البيسيميزم ونوريكم انا 2020 هذا ما غاديش مزيان. كاين دابا كاين واحد لانفازيون ديال الجراد اللي خرجت من السعوديه واللي مشات فيغ من الصحراء السعوديه واللي مشات فيغ شنو سميتو فيغ لوروب لوروب اسمح لي فيغ لافريك دو ليست، واللي ضربت لهم كاع داكشي اللي زرعوا. وهذيك لانفازيون ديال الجراد راه لي زيكسبير اليوم اللي قريت في الارتيكل ساتونت انه من هنا اكتوبر غتوصل للمغرب، سيتادير هذا العام هذا ما تحت الشتاء. دونك الاخر دونك لا برودكسيون اغريكول عندنا ناقصه بزاف. زيد سدينا الحدود زيد دونك الدومين لاغريكولتور واكل العصا زيد عليه من هنا العام الجاي الا مشات ضرب لنا الجراد في اكتوبر كاع داكشي غادي نزرعوه. سي عامين هذاك 3 جعاف ديال القران بالي راه جات، ها الجراد ها الطاعون بقى لنا غير الضفادع ولينا عايشين عند فرعون حنا. Hamza, comme je viens de te dire, alors juste après, je vais répondre à cette question dans un autre live, donc je t'invite à nous rejoindre dans notre live, ok? Anna, je vais te taguer carrément Hamza avec le live, comme ça me déclenche. Vous pensez quoi de la grosse production comme production textile? Vont-ils jeter la production? Je pense qu'ils vont tous galérer pendant la crise et ils vont tous reprendre après la crise. Je pense que tous ces domaines-là, ils vont pas être impactés indéfiniment. On va dire, je vais la normale dans pas longtemps. Ok. Nasser qui me dit, j'ai développé une proof of concept, c'est-à-dire un MVP, ou là, un truc en bêta, dans software, dans le domaine mécanique. Qu'en penses-tu? Soit je continue le développement d'un MVP en mode SaaS, ou d'arrêter le dev pour un moment afin de proposer un service de prestation chez les clients, où je vends les performances du proof of concept. En fait, ça c'est une question qui ne dépend pas nécessairement du contexte de la crise. C'est une question beaucoup plus globale. Et je pense que non, je dirais pourquoi pas ne pas faire les deux. En fait, développe ton MVP en parallèle. Si je peux offrir
la solution en prestation de service, bah fais les deux. Comme ça, aujourd'hui en prestation de service, راك تحل المشكل ديال السيد. دونك انا جاي ندير لك سيرفيس نحل لك المشكل. تتولي تتعرف هذا السيد هذا شنو لي فري بوزوان ديالو، كيفاش لي بروسيسوس داشا اكسيتيرا، شكون هما لي جون كي برين لي ديسيزيون او سان ديال هاد لي زونتربريز هادو. ومن موراها نهار يوجد لو لوجيسيال ديالك راك عارف شكون اللي غادي يشريه وبشحال غادي يشريه وشنو المشاكل اللي غادي يحل وبيعوه اوسي. Donc, c'est pas une décision de واش هذا ولا هذا, c'est plutôt faire les deux en même temps. Fedouane, nous, on n'a pas été impacté, بالعكس. On est dans le digital, on n'a vraiment pas été impacté, donc ça va. What do you think about going into trading at this period as stocks and markets will start recovering after this crisis? Would it be that profitable? I mean, je suis pas un expert du trading, faire du trading, mais je dirais logiquement, si aujourd'hui les marchés sont en baisse et que demain on va sortir de la crise, demain c'est pas aujourd'hui, c'est-à-dire il a اليوم باغي تحط فلوسك وتنساهم واحد عامين وترجع ليهم ولا واحد 3 سنين وترجع ليهم فازي. الا غادي تانفيسي فلوسك وتمشي دير du vrai trading, en fait je pense si t'es pas expert faut oublier. Anas qui me dit j'aime ton style de réflexion, bravo, bah merci Anas. T'as un compte Instagram, c'est mieux. Oui, en fait, ce que je vais commencer à faire, je vais commencer à faire le live sur Facebook, Instagram et YouTube, comme ça, via une plateforme. Donc, dès que ça libre يدخل من Instagram ولا Facebook ولا مرحبا به. اسماعيل تيقول لي ادخل الموضوع. Si اسماعيل جيتي معطل واحد شويه دوين على الموضوع وساليناه. Donc d'abord, je suis en train de répondre aux questions de Nes. Est-ce que les nouvelles entreprises créées vont avoir des difficultés pendant cette période de crise? Bah, ça dépend des types d'entreprises, ça dépend de ce qu'ils vendent. Il y a des entreprises qui ont la crise. Sauf, dans n'importe quelle crise, être une nouvelle entreprise, grande entreprise, petite entreprise, c'est pas vraiment ça qui définit où plutôt, et le Britannique, je suis le live, les secteurs ou les secteurs de la crise. Imad, je n'en sais pas trop. Imad, que penses-tu de la domotique dans cette période et après la crise, surtout au Maroc? La domotique, c'est une technologie, c'est-à-dire que ça dépend de la domotique, elle sera appliquée à quoi. Mais comme j'ai dit au tout début, tout ce qui est hard tech, غادي يخدم après la crise, parce que كما قلت لكم الناس يقلبوا على معقول, الناس يفيقوا شويه من داكشي اللي كانوا غاديين فيه وتيعرفوا انه راه خصهم يوليو يوجدوا الفيتور. Et je pense que venant عارفين خصهم يوجدوا الفيتور, tout ce qui est nouvelle technologie et technologie de pointe راه الناس يقلبوا عليه. Donc je pense que aujourd'hui la domotique là ça marche à l'international et ça va marcher un peu plus après la crise. Bon, شحال وانا تنخبر عليكم نشوفوا شحال. Bon, je pense s'il y a pas d'autres questions, 1 heure. Donc, دوزنا تقريبا ساعة ensemble. Il y a d'autres questions. Moi, le live, je vais commencer à le faire une fois chaque 2 jours. Comme ça, ما نكترش عليكم الهضرة خاوية. Mais je vais commencer à envoyer, à lancer des petits posts en parallèle. tous les articles اللي بانوا لي زوينين, les vidéos اللي بانوا لي زوينين en ligne اللي تقدروا دوزوا بهم هاد الكونفينمون حتى ما نصيفطوهم. واللي عنده une question ولا صيفطهم لي même en parallèle, comme ça j'essaie de répondre. Sinon, prochain live ماشي غدا من النهار ديال بعد غدا. إلا عندكم des sujets il y a des sujets que vous voulez qu'on discute dans le prochain live, n'hésitez pas, رجعوا لهاد اللايف, laissez-le en commentaire ou les posts. De toute façon, demain je vais essayer de publier le post باش نعرفوا شنو هو السوجي. Encore une fois, Libéry يدوي معايا وسط هاد le live, c'est-à-dire يدوي معايا ماشي en commentaire mais يدوي conversation. مرحبا بكم. En fait, le prochain live, l'idée, باش نقولها لكم من دابا, ce que je vais essayer de faire, c'est de faire du conseil carrément direct. Donc, il a شي واحد عنده une entreprise ou عنده une idée de projet ou باغي lancer l'idée de projet ديالو ou بغى du conseil en direct, يقول لي moi je suis intéressé, et comme ça ناخذ هذوك les projets كاملين ونديروا carrément du conseil en direct. Comme ça غادي يكون المعقول, زعما مابقاوش ندويو في لا تيوري. السلام عليكم, كا براتيك, شنو المشاكل ديالك, شنو باغي دير ونمشيو ليه, que ça soit en technologie ou là en marketing ou là en business en général. OK, اسماعيل qui me pose la question à quelle heure. Les lives ديما مع 10 الليل. OK, bon,
ميرسي بور تو الموند. راه فريمون كيعجبني الحال انه يكون عندي الناس يسمعوا على التخربيق ديالي، سورتو في هاد لاباريود هادي باسكو تنحس براسي دايرين بيا الحياط. دونك مزيان انا نلقى الوقت ندوي معكم. دونك تري غران ميرسي. اون se donne rendez-vous dans 48 heures بالحساب. فات 47 heures بالحساب. اوكي باي باي.